دریشاں کن گھندے پئے، ہتھیں انہاں دے نے پئے نقلاں، ہݨے دے شناسی کارڈ ہݨے دے لکھیجن۔ اساں بلوچ ڄٹ لوک تڑپدے پیوں اساں۔ ولا دریشکاں دے ہتھیں اڳے دریشک ݙیندن، اگر دریشک ݙیون ہا، ایں فاضل پور دی عوام غریب نہ رہ ونڄے ہا۔ اگر دریشک ݙیون ہا، جیڑھی حکومت دی میں ݙیندی، دریشک اوہے ݙیندن۔ او آپ بکھے ٻیٹھن، پہلے ناں اوہے لکھویندن، ساکوں کیا ملدے؟ اساں ایویں مر ویسوں۔ اللہ سئیاں ٻیا قیامت کݙاں نازل کریسیں؟ ایہ امیر غریب کوں کھادی ویندن۔ اللہ موت ݙے غریبیں کوں، اللہ موت ݙے غریبیں کوں۔ غریب مرن، امیر نہیں جیوݨ ݙیندے۔ ٻچے تڑپدے پئے کھڑن، راجن پور پھر پھر والیاں، نہ کیمپ ملے، نہ راشن ملے، نہ پاݨی دا گھٹ ملے۔ معصوم ٻچے رو رو تے ولا والیاں، اڄ ولا رولا نہیں کھڑا۔ اماں برقع پئی ودی، اماں کڄا پردہ اللہ ݙتے، عورت کوں کیݙے مروں؟ کشانی بچ ڳئی، پہلے چنے دی وستی کوں لڑھیوں، اتھوں کن بخارے کوں لڑھیوں، ولا اتھاں فاضل پور آن لڑھیوں، ساݙی کیا بچ ڳئی ہے؟ اساں برباد تباہ تھی ڳیوں، غریبیں نوں تے تعاون کرو۔ خدا وݙا وݙا جوان ہے، خدا دی لاٹھی بے آواز ہے۔ امیرو کجھ سݨو، اوہا قبر آوݨی ہے وے۔ دعا منگو، اللہ قبر نصیب کرے۔